جی دوستو، الحمدللہ، الحمدللہ، اساں مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچ ڳئے ہیں۔ زیارت کریندے ہیں، انشاءاللہ تہاکوں وی زیارت کرویندے ہیں۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ الحمدللہ اساں مدینہ ایئرپورٹ تے پہنچ ڳئے ہیں۔ اینجھے ویلے ٹائم ہے 11 وڄ کے 40 منٹ دا، تے اکھیں نٹیاں کھڑیاں، اے ݙیکھو۔ تے ہݨ اساں ڄلدے ہیں مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زیارت کرویندے ہیں تہاکوں وی، تے خود وی زیارت کریندے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو جیڑھی تھیوݨ والی ہے خوبصورت، خوبصورت، میرے تمام ویڈیوز کولوں خوبصورت تھیوݨ والی ہے۔ انشاءاللہ میں خود وی زیارت کریناں اور تہاکوں وی زیارت کرویناں۔ مدینہ ایئرپورٹ کنے سدھا بس نکلدی ہے، 11 یا 12 ریال کرایہ گھندی ہے، سدھا مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچیندی ہے۔ آؤ ڄلدے ہیں۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دے فضل اور کرم دے نال میں مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم پہنچ ڳیاں۔ شکرانے دیاں نفلیں ادا کرݨ دے بعد اساں کسے دوستیں کوں مدینہ شریف دے صحن دا خوبصورت مناظر ݙکھالوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ تے آؤ تہاکوں اڄ خوبصورت مناظر ݙکھیندے ہیں مدینہ شریف مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم دے۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اگر پسند آوے تاں شیئر لازم کر ݙیسو۔ سلامت رہو۔ میں ایں ویڈیو کوں فلٹر لا تے بالکل خوبصورت نہ بݨیساں، کیونکہ اے جگہ او ہے، اے مقام او ہے، جیڑھا ہے ہی خوبصورت اور ہمیشہ خوبصورت ہی رہسی۔ تساں سݨو چڑیں دی چلکاہٹ، ماشاءاللہ، سبحان اللہ۔ میں جوں ہی مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم the gate cross کیتے، میکوں تمام دنیاوی معاملات بھل ڳئن۔ سبحان اللہ، ماشاءاللہ، اے ݙیکھو رنگ لڳے کھڑے ہن۔ سبحان اللہ، سبحان اللہ، ٹھردے ٻیٹھے ہوسو، یقیناً ٹھردے ٻیٹھے ہوسو۔ الحمدللہ، میں دل اچ، میݙے کنے الفاظ کائنی جو میں خوشی دا اظہار کر سڳاں۔ سبحان اللہ، اڄ میں بے حد خوش ہاں، انتہائی خوش ہاں، اور حد کولوں زیادہ میݙے کنے الفاظ کائنی میں خوشی دا اظہار کر سڳاں۔ سبحان اللہ، اللہ پاک دا کرم تھئے میݙے اتے۔ الحمدللہ، میں زیارتاں کریندا وداں، اللہ دا شکر ہے۔ آؤ تہاکوں جالی مبارک دی زیارت کرویندے ہیں اندر کنے۔ روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی اندر کولوں زیارت کرݨ خاطر اے ہی وے گیٹ۔ اے اساں روانہ تھئے ویندے ہیں، اساں جالی مبارک دی زیارت کریندے ہیں۔ اندر ݙیہدے ہیں اگر کجھ شے ݙسدی ہے تاں، کیونکہ اڳوں جالیاں ہن اور اڳوں سیکورٹی گارڈ وی کھڑن۔ تے ڄلدے ہیں، خود وی زیارت کریندے ہیں اور جالی مبارک تہاکوں ݙکھیندے ہیں، انشاءاللہ ٻہوں پسند ہوسی۔ الحمدللہ، الحمدللہ، میݙے قابل احترام دوستو، اے ݙیکھو، اے زیارت تساں وی کر گھنو روضہ رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی جالی مبارک دی۔ اندر کنے تے نہ ݙسسی، لیکن ٻاہر کنے زیارت کر گھنو۔ سبحان اللہ، اے ݙیکھو رنگ لڳے کھڑن۔ ٹائم ہے 2 دا، تے حالی تک اذان وی سویرے آلی کائنی آئی۔ ماشاءاللہ، عوام اتنی ݙیکھو۔ اے ݙیکھو، اے بندہ زمزم دا پاݨی پیندا ٻیٹھے بوتل اچ، خود وی پیسی تے اساں وی زمزم دا پاݨی پیندے ہیں۔ جی دوستو، الحمدللہ تساں زیارت کر گھدا ہوسو۔ اگر ویڈیو اچھی لڳے تاں شیئر لازم کر ݙیسو۔ تے ملدے ہیں نویں ویڈیو وچ، فی الحال اللہ حافظ۔